به هيڏو رش هئي، مان هن ٻي گهٽي ڏانهن وڃان پئي، جيئن ويجهو هئي مان چيو هيڏانهن وڃان، مون کي هڪڙي ڪاٺ ڌڪو ڏنو، مون کي مٿي ۾ ڌڪ لڳو، مان اندر بيهوش ٿي ويس، بيهوش ٿي ويس. پوء مون کي خبر نه آهي ته ڪير هيو، منهنجو هيو ڇوڪرو. نالو ڇا؟ ڪير هو ادي؟ اهو وزير. اهو ڇا ڪندو آهي ادي؟ پاڻي ڀريندو آهي. اڇا، ان کان پوء ٻيا ڪيترا هيا ڀلا؟ تان ڇا ڪيو؟ ٻيو هڪڙو ڪراڙو هيو جنهن مون کي ڌڪو ڏنو. جي. ٻاهر نڪري ويو، پوء مون کي خبر ناهي، مان بيهوش ٿي ويس. سائين اسان جو چوڻ آهي اسان غريب ماڻهو آهيون، اسان جي ڪنهن سان دلارازي ناهي، اسان ڪنهن سان به ظلم نه ڪيو آهي، اسان سان صفا ظلم ٿي ويو آهي، اسان سان صفا ظلم ٿي ويو آهي. اسان هن پاڙي ۾ توهان ڪنهن کان به پڇا ڪندو ته ڪو به اسان جي توهان کي نه ٻڌائيندو ته ڪي اهڙي قسم جا ماڻهو آهن. اسان کي مهرباني ڪري اسان اعليٰ عهديدارن کي چئون ٿا ۽ جيڪي به اسان جا عوامي نمائندا آهن، اسان سڀني کي گذارش ٿا ڪيون ته اسان جي مهرباني ڪري اسان جي مدد ڪن. اسان جي گهڻي مدد ڪن ٿا ميڊيا وارا سڀ ۽ صاحب علي رضا خان به اسان جي گهڻي مدد ڪري رهيو آهي، اسان کي گهڻي ان جي به سپورٽ آهي. اسان کي مهرباني ڪري اسان کي انصاف ڏين ۽ جيڪي باقي نه پڪڙيا آهن مهرباني ڪري انهن کي به پڪڙائن، ڇو جو ڪري اهي ڪونه ٿا هن مهل پڪڙيا آهن ته اسان کي ڄڻ مهل سڪون نه ٿو اچي. اسان انهن کي نه ڇڏينداسين، انشاء الله اسان انهن کي ڦاهي جي تختي تي وٺي وينداسين، ڇو جو ڪري اسان جي نياڻي سان ظلم ٿيو آهي، سڀاڻي کان پوء ڪنهن ٻئي جي نياڻي سان به ظلم ٿيندو. ائين نه ٿئي ته هنن جو ڪو اهڙو ڪو گروپ آهي، اهي ٻه ٽي ماڻهو آهن جن جو هي گروپ ڪهڙو ڪو ٺهيل آهي، جيڪي اهي بد معنيٰ زيادتي ڪندا ٿا اٿن ماڻهن سان. سو مهرباني ڪري اسان